بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېت 26-فېۋرال شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى ئۈستىدىن مۇستەقىل ۋە ئەتراپلىق باھالاش ئېلىپ بېرىش لازىملىقىنى بىلدۈرگەن. باچېلېتنىڭ بىلدۈرۈشىچە، ئۇنىڭ ئىشخانىسى باچېلېتنىڭ خىتاينى زىيارەت قىلىشى ئۈچۈن ئورتاق بىر ئۆلچەم تېپىش ئۈچۈن سۆزلەشمەكتىكەن. مىشېل باچېلېتنىڭ ئىشخانىسى ئۇ ۋە بۇ ۋەزىپىگە ئولتۇرغان 2018-يىلدىن بۇرۇنلا خىتاي بىلەن كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ ئۇيغۇر ئېلىنى زىيارەت قىلىشقا ئورۇنلاشتۇرۇشىنى سۆزلىشىپ كەلگەن. بىراق خىتاي ئالدىنقى شەرت قويۇپ تۇرۇۋالغاچقا، ئۇنىڭ رايوندا زىيارەتتە بولۇشى ھازىرغا قەدەر ئەمەلگە ئاشمىغانىدى. مىشېل باچېلېت ئۇيغۇر ئېلىدا مۇستەقىل ۋە ئەتراپلىق تەكشۈرۈش ئېلىپ بېرىش تەلىپىنى ئامېرىكا، كانادا ۋە گوللاندىيە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زۇلۇملىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشىنىڭ ئارقىدىنلا ئوتتۇرىغا قويغان. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، باچېلېتنىڭ باياناتچىسى راۋېنا خىتاي بىلەن باچېلېتنىڭ زىيارىتىگە يول ئاچىدىغان تەييارلىق تۈسىدىكى تېخنىكىلىق زىيارەت توغرىسىدا داۋاملىق سۆزلىشىۋاتقانلىقى، بىراق بۇ خىل تەييارلىق زىيارىتىنىڭ ھەقىقىي تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا كاپالەتلىك قىلىشى كېرەكلىكىنى بىلدۈرگەن. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئەزالىرى ۋە تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭ ۋەكىللىرى بېلگىيەنىڭ پايتەختى بريۇسسېلدىكى خىتاي باش ئەلچىخانىسى ئالدىدا يىغىلىپ، شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ۋە ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى نامايىش ئۆتكۈزدى. تەخمىنەن 100 كىشى ئۇيغۇرلارغا ئەركىنلىك، ئىرقىي قىرغىنچىلىقنى توختات ۋە جازا لاگېرلىرى تاقالسۇن دېگەن شوئارلارنى توۋلىدى. پائالىيەتتە فرانسۇزچە، ئىنگلىزچە ۋە گوللاندىيەچە سۆزلەنگەن نۇتۇقلاردا تەخمىنەن 3 مىليون ئۇيغۇرنىڭ خىتاي تەرىپىدىن جازا لاگېرلىرىغا سولانغانلىقى ۋە خىتاينىڭ بۇ پاكىتلارنى خەلقئارا جەمئىيەتتىن يوشۇرۇشقا ئۇرۇنۇۋاتقانلىقى، خىتاينىڭ زۇلۇمىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئايلانغانلىقى بىلدۈرۈلدى. تۈركىيە بۈيۈك بىرلىك پارتىيىسىنىڭ رەئىسى مۇستافا دەستىجى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملار ھەققىدە توختىلىپ، خىتاي شەرقىي تۈركىستاندا ئىشغال، زۇلۇم، قەتلىئام ۋە ئىرقىي قىرغىنچىلىققا داۋاملاشتۇرۇۋاتقان بىر پەيتتە، قانداق قىلىمىز، خىتاي بىلەن ئۇرۇش قىلامدۇق ئەمىسە دېگەن توخۇ يۈرەكلىكلەرگە ياكى ساتقۇنلارغا قانچە قېتىملاپ بەرگەن زۆرۈر بولسا ئۇرۇش قىلىمىز دېگەن جاۋابىمىزغا مەلۇم يەرلەردىن كەلگەن ئىنكاسلار بىزنى توختىتىپ قويالمايدۇ. ھەممەيلەن سۈكۈت قىلسىمۇ بىز سۈكۈت قىلمايمىز دېگەنلەرنى قەيت قىلدى. مۇستافا دەستىجى 25-فېۋرال فوكس تېلېۋىزىيە قانىلىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان زۇلۇملىرى ھەققىدە قايتا توختالدى. خىتاي بىلەن بولغان تەڭسىز سودا ھەققىدە توختالغان دەستىجى، بىزنىڭ خىتاي بىلەن بولغان تاشقى سودىمىز 25 مىليارد دوللار. بۇنىڭ 23 مىليارد دوللىرىغا خىتايدىن مال ئالىمىز. پەقەت 2 مىليارد دوللارلىق مال ساتىمىز. يەنى ئەمەلىيەتتە بىز زىيان تارتىۋاتىمىز. تاشقى سودا قىزىل رەقىمىنىڭ 40 پىرسەنتى بىزنىڭ خىتاي بىلەن بولغان سودىمىزدىن كەلگەن دېگەنلەرنى بىلدۈردى. Bazıları diyor ki işte Çin'e savaş mı açacağız? Ya gerekirse açarsın. Yani bizim dünyada korkacağımız hiçbir ülke yok. يېقىنقى 10 يىلدا خىتايدا 10 مىليارد توننا نېفىت ۋە 6 تىرىليون 85 مىليارد كۇب مېتىر تەبىئىي گاز زاپىسى بايقالغان. خىتاي دۆلەتلىك بايلىق مىنىستىرلىقى دۆلەتنىڭ غەربىي رايونلىرى ۋە ئوكيانلاردا كەڭ كۆلەملىك نېفىت ۋە تەبىئىي گاز زاپىسى چارلاشنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى ئېلان قىلغان. باياناتقا قارىغاندا، 10 يىلدا بۇ دۆلەتنىڭ نەچچە يۈز مىليون توننا نېفىت زاپىسى بار 17 نېفىتلىق، مىليارد مىليارد كۇب مېتىر تەبىئىي گاز زاپىسى بار 21 گازلىق تېپىلغان. جەمئىي 10 مىليارد 100 مىليون توننا نېفىت ۋە 6 تىرىليون 85 مىليارد كۇب مېتىر تەبىئىي گاز زاپىسى بايقالغان. خىتاينىڭ نېفىت ۋە تەبىئىي گاز زاپىسىنىڭ كۆپ قىسمىنى شەرقىي تۈركىستاندىكى نېفىتلىقلار تەشكىل قىلىدۇ. ئامېرىكىنىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى بىر يەرگە جەم قىلىدىغان ئەڭ مۇھىم پائالىيەتلەرنىڭ بىرى بولغان ۋە بۇ يىل فلورىدادا ئۆتكۈزۈلگەن 2021-يىللىق كونسېرۋاتىپلار سىياسىي ھەرىكەت يىغىنىغا قاتناشقاندا جو بايدېن ھۆكۈمىتىنى تەنقىد قىلدى. ئىران بىلەن يادرو كېلىشىمىدىن ئايرىلغان ۋە ئەڭ يۇقىرى بېسىم سىياسىتىنى يولغا قويغان دونالد ترامپنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بايدېن ھۆكۈمىتىنىڭ يادرو كېلىشىمىگە قايتىش ئارزۇسىنىڭ ئىنتايىن خاتا ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. پومپېئو مۇنداق دېدى: بايدېن ھۆكۈمىتى ئىراننى يەنە خۇشال قىلىش يولىدا ماڭغاندەك قىلىدۇ. بۇ ئامېرىكا ۋە رايون ئۈچۈن ئاپەت بولىدۇ.